السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں دوستیں واسطے ہک ایسی ویڈیو گھن آیا، بے مثال ویڈیو گھن آیا، جیندے تے پہلے میکوں خود ہی کوئی یقین کائنا ہا۔ جتھے تک میں یقین نہیں کیتا، اتھے تک میں ویڈیو نہیں بݨائی۔ جݙاں یقین آ ڳئے تاں ول میں ویڈیو بݨائی ہے، کیونکہ او چیز میں خود کاشت کیتی کھڑا۔ میرا ہک دوست، پیارا بھرا ہے ساݙا، تے ٻہوں ساکوں پیارا وی ہے۔ تے او ہک ڄہاڑے ساݙا فون دے اتے رابطہ جو ہا، تے اوں آکھے، یار ڳالھ اے ہے جو ادا سئیں گھا آیا پئے نواں بیج، بے مثال چارہ، اوندی 15 سال تک چلدے۔ لیکن میں مذاق سمجھے، میں آکھیا، یار اے تھی نہیں سڳدا اتنے سال چلݨ والا چارہ۔ اوں آکھے، توں ہک دفعہ حفیظ بھائی رہا سہی، تے ول اوندے بعد میکوں شکایت ݙیویں۔ حالانکہ اوں دوست نے میکوں ݙو کنالیں دا مشورہ ݙتے، کنال لا، ݙو کنالاں لازمی لا، لیکن میں اوکوں آکھیا، یار میں ہک کنال دا بیج گھنداں تے بعد وچ میں رہیساں، تجربہ کریساں تے بعد وچ میں ٻیا رہیساں۔ کیونکہ اوندے بعد میں او نورانی سیڈ، بڑی پیاری سیڈ ہے، نورانی سیڈ والے نے میں فون کیتے، ایڈ انہیں دے فیس بک تے چلدے رہندے ہن۔ میں انہیں دے فون کیتے، انہیں توں میں بیج منگوایا ہک کنال دا، 3000 روپے دا ہک کنال دا بیج پئے۔ میں پہلے انہیں جو طریقہ کار ݙسائے، انہیں آکھے، بھیا طریقہ کار تے ایویں عمل کریسیں تاں انشاءاللہ زبردست چارہ ہے۔ تے میں انہیں دی ہر ڳالھ تے عمل کیتے، جیویں انہیں ہک میں نے ویڈیو بھیجی ہے، میں ہوں ویڈیو دے اتے چلدے ہوئے پوری جیویں طریقہ کار انہیں ݙسے، انہیں طریقہ کار تے چلدے چلدے میں انہیں سارو طریقہ کار تے عمل کیتے۔ انہیں آکھیا، بھیا پہلے ایندا بیجا بݨیسو، جیویں آپاں ہک ساریں دی منجی تیار کریندے سے نا، بیجا بݨیندے سے انہیں کوں، ایویں ہی ایندا پہلے بیجا بݨاوݨا پوندے۔ سرائیکی تہاکوں ݙسیندا ٻیٹھاں، پہلے میں ایندا بیجارا بݨایم، ہک تھوڑے جا ٻارا بݨایم، ٻارے دے وچ اینکوں چھٹیا۔ چھٹݨ دے بعد ول انہیں میکوں ݙسایا کہ 18 توں 20 ڄہاڑے چ ماشاءاللہ تیݙے راہوݨ جوڳی تھی ویسے، لیکن میکوں اعتبار نہیں، میں آکھیا یار اتنی جلدی کتھوں اڳی سڳدے؟ لیکن اتنے ہی 18 توں 20 ڄہاڑے چ او زبردست 5 توں 6 انچ دا تھی ڳئے۔ جیڑھا 6-7 انچ دا تھئے، اوں توں بعد میں اینکوں پٹیم ݙے کنوں کتنا ہا، لیکن ول وی میں ویڈیو نہیں بݨائی۔ جد تک میں آکھیا اینکوں پہلے لیساں تے بعد وچ ویڈیو بݨیساں۔ میں اتھوں منتقل کیتم زمین دے وچ، ہک کنال زمین دے وچ میں اینکوں رادھم تے زبردست ہے، جیویں ہوندے نا کہ جیویں انہیں ݙسائے اونویں اگائی تھئے، اونویں بالکل جیویں گھاٹا اتنا ہا جو بالکل بیج وی نکڑا ہا تے زبردست ہا، کنال دے لائق گھا ٻہوں زیادہ ہا۔ ایݙے کنوں 6 توں 7 انچ قد کر ڳیا صرف 20 ڄہاڑے دے وچ، کیونکہ میں 21ویں ڄہاڑے اونکوں منتقل کیتا ہم زمین دے وچ۔ اے 20 ڄہاڑے دا بیج ݙیکھو جو کتنا وݙا تھی ڳئے 20 ڄہاڑے دے اندر، صرف 20 ڄہاڑے دے اندر۔ ماشاءاللہ 7-8 انچ تک پڄ ڳیا ہوسے، 7 انچ، 8 انچ ٻہوں زیادہ ہوندے۔ ہوں توں بعد جݙاں میں زمین منتقل کیتے، زمین دے بعد ٹھیک ہی اے 10 ݙینہہ دے بعد میں چیک کیتے بھئی 10 توں 15 ڄہاڑے دے وچ میں اے تصویر بݨائی ہے۔ تے میں آکھیا بھئی جد تک اینڈ تک نہ ویساں، اتھے تک ویڈیو دوستیں کوں کائنا بݨا تے ݙکھیساں کہ بھئی اے بے مثال چارہ اونویں ہے جیویں ݙسیندن۔ انہیں ݙسایا کہ بھیا 15 توں 20 ڄہاڑے چ اتنا تھیسے۔ اے ݙیکھ گھنو کہ 20 ڄہاڑے دے، اے ہے 20 ڄہاڑے دی تصویر کہ 20 ڄہاڑے چ او اتھاں پڄ ڳئے۔ 10 ڄہاڑے والے ݙٹھے وے، اے 20 ڄہاڑے دی تصویر ہے۔ ولا جیڑھا نا، ہیں توں بعد یکا ہی میں کوں چیک کریندا آں، ہر ٹائم تصویراں بݨایاں، 25 ݙینہہ دی تصویر بݨایاں، اے 25 ڄہاڑے دی تصویر ہے۔ اے ہی میں دی جیڑھا نا دن با دن میں ایندی کوشش کریندا رہ ڳیا کہ بھئی اینکوں ݙیہدا ہی رہاں جو کتھاں ویندا پئے۔ تے بعد وچ میں کہیں دوست دے کٹھے شیئر کراں تے اپݨے ایچ کے ٹی وی 70 تے ویڈیو چلاواں تے نورانی سیڈ والیں دا ولا شکریہ وی ادا کروں، کیونکہ نورانی سیڈ والیں دا ٻہوں اچھا بیج ہے۔ اے ݙیکھو ناظرین، صرف اور صرف 45 ڄہاڑے دے وچ اے تیار تھی چکی ہے، کٹ دے لائق تھی ڳئی ہے 45 ڄہاڑے اچ۔ ایندی تساں جڑاں ݙیکھو، تلوں جیویں سٹے مارے اتے ݙیکھو کہ تے ہک رادھا سے، ہک ہی کݨا رادھا ڳئے۔ میں اتھوں تو کلوز کر تے ݙکھیندا پیاں کہ ہک دے وچ اے کتنے پتے بݨ ڳئے تلے۔ اے ہک پتا رادھا سے، ہک ایہو ہئی، ہوندے وچ اے اتنے بݨ ڳئے تے اڳی تے اے ہی کتنا ودھݨا ہے۔ تے اتنا سرسبز، اتنا سرسبز ہے کہ میں ایہو جا بیج اڄ تک نہیں ݙٹھا، اڄ تک ایہو جا چارہ نہیں ݙٹھا۔ لیکن او ݙسیندن کہ بھئی اے ہر جانور واسطے زبردست چیز ہے۔ نورانی سیڈ دا بیج گھنو، نورانی سیڈ ٻہوں اچھی سیڈ ہے۔ ایندا ہر بیج دستیاب ہے، ایندے گارنٹی والا بیج ہے انہیں ݙے۔ تے نورانی سیڈ جتنا وی کوشش کرو، نورانی سیڈ توں بیج گھدا کرو میرے بھراؤ۔ تے اے جیڑھا اے چارہ بے مثال، اے تساں لیسو تاں انشاءاللہ تہاکوں شکایت، کیونکہ نورانی سیڈ دا کوئی بیج وی گھنسو تاں تہاکوں کوئی شکایت کائنا ݙیسے۔ لیکن بے مثال چارہ تاں میں خود لئی ٻیٹھاں، انہیں میکوں جیویں ݙسائے اتنے ڄہاڑے چارہ تیار تھئے۔ نورانی سیڈ ٻہوں اچھی سیڈ ہے۔ کوشش کرو دوستو کہ تھوڑی جئی مہنگی ہے لیکن اڳاؤ پورا ہے۔ مہنگائی کوں نہ ݙیکھو، ہک چیز ہے کہ آپاں 2 کلو گھندے سے تے اتھوں آپاں ادھا کلو گھندے سے تے ادھے دا رزلٹ 2 کلو کوں زیادہ ہووے تاں اوہو بہتر ہے نا۔ ہیں سانگوں نورانی سیڈ آلیاں the number تلوں چلدا کھڑے وے۔ تہاکوں جیڑھے بیج دی ضرورت ہووے، نورانی سیڈ آلیاں نال رابطہ کرو، کیونکہ میں ازمائی ٻیٹھاں انہیں کوں، میں ازمائم تے ویڈیو بݨائم تے ٻہوں اچھے ہن، بڑے زبردست بیج ہے انہیں دا، جو ݙسیندے ہن اوہی چیز ہوندی ہے، ہر چیز دے مطابق جو چیز او ݙسیسن بیج اچ کݙوں غلط بیج نہ ہوسے انہیں دا، بالکل گریڈ تھیا ہویا A1 بیج ݙیندن۔ تے نورانی سیڈ یاد رکھو، تلے اوندا نمبر چلدا کھڑے، نورانی سیڈ آلیاں the number چلدا پئے۔ تساں کوں جتھوں جیڑھا بیج وی ضرورت ہووے، او تہاکوں نورانی سیڈ آلیاں نے مل ویسے۔ تے سرائیکی دوستیں واسطے ضلع رحیم یار خان دے جتنے وی دوست ہوے، سارے اے بے مثال چارہ لو، کیونکہ اپݨے واسطے ٻہوں اچھا چارہ ہے۔ تے ہݨ تمام بھراواں دا شکریہ۔ HKTV 70 کوں سبسکرائب وی کریسو تے گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ شکریہ تے مہربانی۔